I M وفا خادم حسين لغاري رشتن فرام جي ميرپور دغا خاص ۽ وليج ڏنل جاني لغاري. قربانيون چمبڙ شهر جي پٽن تان آصف بلوچ لکي ٿو. چمبڙ واري مال پڙيء تان بابا مال جو واپار ڪري ڪراچي ۽ حيدرآباد لاء ٽرڪون ڀري ويندو هو. مون تڏهن مئٽرڪ جو امتحان ڏنو هو ۽ صدف تڏهن انٽر اي گريڊ ۾ پاس ڪيو هو. چاچا عمر جي وڏي ڌيء صدف ۽ منهنجي مڱڻي به تڏهن ئي ٿي هئي. صدف مون مٿان ۽ آئون صدف مٿان ساهه پساهه ڇڏيندا هئاسين. جڏهن صدف انٽر کان پوء ڊاڪٽري لاء پري انٽري ڏني ته ڊاڪٽري ۾ سليڪٽ ٿي وئي ۽ انهن ئي ڏينهن چاچا عمر کي فالج ٿي پيو هو. چاچا عمر اڳي ئي غريب ماڻهو هو ۽ اسين به غريب هئاسين ۽ وري چاچا عمر کي اولاد ۾ صرف ٽي نياڻيون هيون. وڏي ڌيء صدف هئي. هڪڙو ته غربت، ٻيو گهر ۾ بيماري ۽ ٽيون وري ڊاڪٽري جي پڙهائي ۽ ڳرا خرچ. صدف حالتن جي هٿڪڙين ۾ اهڙي ته قابو ٿي وئي، جي نيٺ سڀني ڳالهين کي منهن نه ڏئي سگهڻ جي سگهه نه رکندي هن هڪ ڏينهن مون کي اهو چئي روئي ڏنو هو ته آصف آئون پڙهڻ ڇڏيان ٿي. نه صدف، پڙهڻ ڪيئن ڇڏيندين؟ آصف حالتن جي اڳيان هار کائي ويٺا آهيون، تون ٻڌاء بابا بيمار، گهر ۾ غربت، امان ويچاري ڪٿان پوري ڪري؟ تڏهن ته ڏاهن چيو آهي، اهڙو سون ئي گهوريو جيڪو ڪن ڇني. امان منهنجي ڪري ڪنهن جي اڳيان هٿ ٽنگي ۽ آئون لياقت ميڊيڪل يونيورسٽي جي لان ۾ سهيلين سان گڏ ٻانهن لوڏي هلان، مون کي منهنجو ضمير ملامت ڪري ٿو آصف، آئون هاڻ يونيورسٽي ڪونه وينديس. ۽ پوء رات جو مون اهو ذڪر بابا ۽ امان سان ڪيو هو ته صدف جو خرچ ۽ سندن گهر جو خرچ پاڻ پنهنجي ڪلهن تي کڻون ٿا. وقت جي گهڙي آهي گذري ويندي، صدف ڊاڪٽر ٿيندي ته پوء اهي سڀ ڏک لهي ويندا. ۽ پوء صبح سويل بابا کان 20 هزار کڻي صدف کي ڏنا هئا ۽ اهو وچن ڪيو هئم ته صدف تون همت ڪري پڙهندي رهجان، پوزيشنون ماڻجان، باقي گهر ۽ تنهنجي خرچ لاء وفا خادم آئون حسين راتو ڏينهن لغاري. محنت ڪندو رهندس. بس هاڻ تون پڙهه ۽ آئون علم جي هن راهن کي اتي ئي الوداع چوان ٿو ۽ پوء مون پڙهڻ ڇڏي ڏنو هو ۽ آئون صدف جي پڙهائي جي لاء بابا سان گڏ ڪڏهن واپار ته ڪڏهن ٻنيء جو ڌنڌو ڪري صدف جو گهر پاريندو هوس ۽ خرچ ڀريندو رهيس. ياد اٿم ته جڏهن هن ڊاڪٽري جو ٽيون سال پورو ڪيو هو ته انهي هڪڙي ئي سال ۾ پهرين چاچا عمر ۽ پوء بابا جلد ئي جان ڇڏي ويا. هاڻ ته مون لاء ماڳهين وڏو مسئلو بنجي پيو. هڪڙي پاسي چاچا جي گهر جو بار، ٻئي پاسي پنهنجي گهر جو بار، صدف جي پڙهائي جا ڳرا ڳرا خرچ، ننڍڙا ڀائر، امان، چاچي ۽ چاچي جون ٻه ڌيئرون. وڏي فيملي، صفا وقت جي اهڙي وهڪري ۾ اچي ويس جي راتين جون ننڊون حرام ٿي ويون هيون. ۽ پوء گهر جا ڳهه ۽ مال وڪڻندي وڪڻندي جڏهن صدف ڊاڪٽري جي آخري سال کي ڪليئر ڪيو هو، تڏهن آئون نيٺ سرڙيو هاري بيٺس ۽ پوء تمنائون پکين جيان اڏامنديون رهيون هيون. اميدون مينديء ٻور جيان سمائجي پيون هيون ته هاڻ صدف جلد ئي اچي شهر ۾ ڪلينڪ کوليندي. هر پاسي خوشحاليون ئي خوشحاليون هونديون ۽ اهو به ياد اٿم ته فائنل ايئر ڪرڻ کان پوء هڪڙي سال پڄاڻا صدف ڪميشن امتحان پاس ڪيو هو ۽ هوء حيدرآباد ۾ سترهين گريڊ جي نوڪري تي ڊاڪٽر بنجي وئي. جڏهن هن ڪميشن ڪليئر ڪيو ته هن پنهنجي ماء هٿان امان ۽ مون ڏانهن اهو نياپو موڪليو هو ته آصف هاري طبقي جو ماڻهو آهي ۽ آئون هاڻي ڊاڪٽر آهيان. آصف جا ٿورا آهن ته انهن ٿورن کي ڀلايون نه ٿا. ننڍين ڀيڻن مان جيڪا به چوي انهي جي شادي آصف سان ڪرايون ٿا، باقي آئون ڪنهن هاريء ماڻهو سان گڏ زندگي ڪونه گذاري سگهنديس. ۽ پوء امان ۽ منهنجي انڪار ڪرڻ تي چاچي به ناراض ٿي پئي هئي ۽ صدف به ڪاوڙ ۾ اچي ننڍين ڀيڻن ۽ ماء کي ساڻ وٺي حيدرآباد هلي وئي. سوچيو هئم ته ڪجهه ڏينهن ۾ چاچي ۽ ننڍيون ڀيڻون سمجهائيندس، پاڻهي آماده ٿي پوندي، اسان کي به حيدرآباد وٺي ويندي. صدف ۽ اسين روشنين ۾ رهنداسين، زندگي بدلجي ويندي. تصورن جو جهان جڙندو رهيو ته اچانڪ هڪڙي ڏينهن شام جو صدف جي شادي جو ڪارڊ اچي مون کي هٿن ۾ مليو هو، جنهن شادي ڪارڊ جي ڪنڊ سان هڪڙي ننڍي چٺي لکيل هئي. آصف، منهنجي هڪ ڊاڪٽر سان شادي ٿئي پئي. تون ۽ چاچي ۽ ننڍا ڀائر سڀ اچجو. بس توکي يقينن مون تي ڪاوڙ ڏاڍي هوندي، پر پوء به آئون توکي هڪ ڳالهه وري به چوندس ۽ اڳي به توکي عرض ڪيو هوسين ته ننڍين ڀيڻن مان ڪو به سڱ چوين ته توکي ڏيڻ لئه اڄ به تيار آهيون. سو به تنهنجا مون تي اڻ ڳڻيا ٿورا آهن انهي ڪري، نه ته هاڻ پنهنجي فيملين وچ ۾ وڏو فرق آهي. آصف تون هاري آهين. ها آصف اهو وقت گذري ويو هاڻي آئون ڊاڪٽر آهيان تون سمجهين ڇو نه ٿو. آئون توسان شادي ڪيان ها ته منهنجون ڊاڪٽر سهيليون مون کي ڇا چون ها. اميد ته تون منهنجي ڳالهه کي سمجهي ويندين ۽ منهنجي ڳالهه تي متفق ٿيندين. ۽ شادي ۾ شرڪت ڪرڻ ايندا، نه ته آصف اهو به ٻڌي ڇڏ ته پنهنجي رشتيداري ۽ مائٽي جو اڄ آخري ڏينهن آهي، جي اوهين منهنجي شادي ۾ شريڪ نه ٿيندا ته منهنجو اوهان سان ڪو به تعلق نه رهندو. بس ان جي چٺي پڙهي ڳچ دير ته روئندو رهيو هوس، پر پوء حوصلا سنڀالي ورتا هئم، نه آصف! رو نه. صدف کي پنهنجي لائيف، ڊاڪٽر ور ۽ حيدرآباد جو گهر مبارڪ هجي. هاڻ ته انهي ڳالهه کي سال گذري پيا آهن. ٻڌون پيا ته ڊاڪٽر صدف امير ترين ماڻهن جي قطار ۾ آهي ۽ منهنجا هٿ اڄ به ڳوٺ جي ٻنين ۾ ڪوڏر واهين ٿا. هر ڪاهين ٿا ۽ آئون اڄ به ماضي ۾ ڪيل پنهنجي غلطين تي اکين جا پانڌ آلا ڪندي ڪلاڪن جا ڪلاڪ ڊاڪٽر صدف تي سوچن ۾ وڃائجي ويندو آهيان. ۽ منهنجي اندر ۾ هڪڙا خيال ايندا، ٺهندا ۽ ڊهندا رهندا آهن. ڪڏهن ائين پيو سوچيندو آهيان ته واقعي ڏاهن سچ چيو آهي ته جي رت جي رشتن ۾ ڪا وفا هجي ها ته مصر جي بازار ۾ ڀائرن هٿان حضرت يوسف عليه السلام وڪرو ڪونه ٿئي ها. واقعي ڏاهن سچ چيو آهي ته ڍؤ بنا ڍوليا ناهي ساڃاهه سونهن جي.